بچارے چونیں عید ءِ وشیں ماروچاں۔ شما گوشتہ پردیسی، پردیسی، پردیسی نی چہ اے حال ءَ۔ ما جب کسان بیتگ، من یاد، منی پتا گوشت، ابا، من ترا انچیں گد گرا دیں، انچیں چمپل گرا دیں، پاڑا درو چکا تو وش بلگے۔ من ہمے دوئی اتکگوں، منی دل ءِ حالا خدا زانتے، من چکا پریشان ہوں، چے پیم ہوں، بلے ما تئی لوگ والے نا کدی نہ گوشتا پریشان مہ بے، مرچی عید ءِ روچ ءَ، اے منی عید ءِ گدا من نماز وانتا پیداک کنی۔ من چے بگوشاں، منی کرا الفاظ نہ گوشگ ءِ واسطہ۔ پدا لوگ ءَ چہ فون کیتے، بجلی ءِ بل اتکا 10,000 روپیہ، گیس ءِ بل اتکا 10,000 روپیہ، آپ 80 روپیہ۔ ریاض الگا، ریاض جی ایم۔ چی منی سیر ویری چمپل جوڑی دا۔ ارے چمپل غریب چے مچے گر۔ میں نزاناں میں چے حال ہے۔ بھیا، بھیا تو چی خود جوڑی دا، نہیں میرا خود تو حال ہے۔ ما وجہ پردیسی تنگ مکن۔ اور مکن، پریشان مکن، ما چے حال ہے تو کہ ما زانے خدا زانتے۔ پردیسی سک پریشان سک، بلے ما دل حالا کرتے نہ ہوشے۔ چیا؟ ما شمئے واسطہ مرچی دا بزگ و خوارے۔ شما خوشے، ما خوشے۔ شما تو پریشان، من چے پریشانی ہے۔ منی چک منا فون کنا، بس کدی کائے؟ من جب انو پیداک ہوں، دو دو سال کے بعد ما کائیں۔ بس یہ مجھے مرچی عید روچ ہے، ما ہمائے وابا چہ پاتا نماز وندا تا نشتو ما گیرو رو۔ یہ عید گدا منی حالا بچا عید گدا۔ ادا اگر ما ملے، عید مبارک کنے، ادا ملے، منی دل وش بیت۔ ادا ما ملے، آوی میں تو دکھی مطلب۔ ہاں جی بھائی، تو لوگا پیسہ رہا نا، من اے سال رہا نہ تھا، اے مایا۔ منی تنخواہ نہ بیتا۔ یہ تو اندازہ بنا، چو پریشان ہے من۔ من سک پردیس باز ہوتا ہے، باز، باز تکلیف ہے پردیس۔ وتی ملک ماشا کہ 20,000 پگار ملی، باز شر ہے، وتی مات پتے گوارنی درسن دیم ہے۔ عید روچ تا سیوئی ہے، مٹھائی ہے، چیزیں ملی، دما ہچ نہیں، میں دیما ہچ نہیں۔ من نماز ونتا تے اللہ اللہ کنگے پڑے جن چک یاد پیدا کن، لوگ یاد پیدا کن۔ بلا کار بھی تو ضروری ہے، چکا لاپ دے دیے۔ اودا اگر گیرو تو دا مردم کے دلاسا دا، مگر اللہ مالک ادا بجا من اشتو ہی ہوگا، کسے میں جستان چاہیے چاہیے۔ برحال من دست بندی کناں شما، مارا پریشان مکنن، ما باز پریشان ہیں۔ مارا فون بکنے، شرے فون، شرے حال ہے۔ ادا تے میں حال ہے کہ کراچی ہے، میں ملک ہے بیتا، ملک ہے چیز میں گئے، مارا ملک ہے مچھی ہے، میں ادا کپتے پردیسا۔ گوارانی فون کو۔ انی کائے سوچکی بیا۔ سوچکی جھٹپٹا مچے پورا نگرتا۔ ایک سنگتے فون کو چمپلے جوڑا ہے یار۔ ترا اگر چمپل نہ 100 درم لگے، 100 درم بھی چکا ہے۔ چو وہ انداز شمارا خبر نہیں، چو 100 روپے، 100 روپے نہیں۔ 100 درم منی چکا ہے، تمہارا خبر ہے۔ 7,000 روپے ہیں۔ ادا شریں شریں چمپل شمارا 3، 3,500 ملیت۔ دگہ یکے فون کتا، انچے انچے فرمائش کنا، موبائل دا، منی وتی موبائل چے دبئی تو منی حالات ما اے موبائل یوز کنگا۔ بلے چے لوگا من نگوشاں، میں کہ چے ما چے لوگ والا چو فون کنا، ما خوش ہوں، ما خوش ہوں، مرچی ما دی دلے بازار کشگا ما درتا وشگا، ما سک پریشان سک۔ ما چے یا اللہ من شر روزگار دے، ما تی ملکا رو کار دھندا کنا۔ ما سک پریشان ہوں، نہ بھائی۔ جب منی مات مو منا فون کو، من ٹکٹ نہ ملے گا، ایک بار تو منی مات دیدار نہ کو، ترا خبر ہے۔ من دومی روچ اترستو، وتی مات دیدار نہ کو۔ وہدے منی پت مو، آ جو انچی سی ویک مات تو میت تیار ہے۔ انچو دنیا یاد کندہ، من چو کندہ دا تری پتارا، چو دپنا۔ چی بکنے، میں ہمیں حال ہے۔